هر سال نزدیک بهار همین جنگل یه مقدار میشین چینیم. این میشین الان بریم خونه، بریم خشک کنیم، برای دمشتیم، برای سلامتی بدن خیلی خوبه. خوش عطره. میشین ویرم بنم بخاری بر خشک بون، دوباره ویرم دمنوش بنم. سرماخوردگی ره خیلی خوبه.